مرگ، مرگ مستاگ انت۔ مرگ مستاگ انت وژدلیں مرگے۔ مرگ مستاگ انت وژدلیں مرگے، بے وسیں زند، زند بے واک انت۔ چون دروہیت، چون دروہیت گم جگر بریں۔ چون دروہیت گم جگر بریں، زند آئی ءِ آ زند ءِ اولاک انت۔ بلوچی زبان ءِ اولی فلم ساز و ازمکار انور اقبال بلوچ ءِ مروچی سئیمی سال ءُ روچ دارگ بئیگ ءَ اِنت۔ اے نامداریں ازمکار 1 جولائی 2021 ءَ چہ اے دنیا ءَ رخصت بیتا۔ حاجی محمد اقبال بلوچ ءِ بچک انور اقبال بلوچ 25 دسمبر 1949 ءَ کراچی ءَ ودی بیتا۔ انور اقبال بلوچ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ و وش نیوز ءِ سی ای او اویس اقبال بلوچ ءِ مستریں برات بوتگ۔ انور اقبال بلوچ اولی بلوچی فلم ہمل و مہگنج ءِ سوجکار بیتا۔ بلوچی زبان ءِ اولی فلم شنگ بوہگا چہ ساری فلم ءِ سرا اڑوکی جوڑ کنگ بیتا، ہما کہ رندا یک تاریخے جوڑ بیتا۔ انور اقبال ءِ جوڑ کتگیں بلوچی زبان ءِ اولی فلم ہمل و مہگنج ءَ ریلیز بوہگا 42 سال ءِ وھد لگتا۔ بلوچی ءَ فلم سازی ءَ وتی اولی کوشست ءِ سرا بئیوکی اڑوکی ءَ آئی ءَ مدام بژن بیتا، بلے اداکاری ءِ دنیا ءَ آئی ءَ وتی سفر نہ داشتا۔ انور اقبال ءَ ٹی وی ڈرامہ ءَ وتی ازم ءِ لوہ مناریتگ۔ اے فلم ءِ دراہیں وسائل ءِ انتظام انور بلوچ ءَ از وت کتگاں بیتگاں۔ فلم ءِ اسکرپٹ ظہور شاہ ہاشمی ءَ نبشتہ بیتا، ہما کہ بلوچی زبان ءِ نامداریں نبشتہ کار و شاعرے بیتا۔ اردو و بلوچی ءِ نامداریں شاعر عطا شاد ءَ ہم اے فلم ءِ سئے ءَ چہ چار گانا نبشتہ کتگاں و فتح محمد نظر ءَ اشی ءِ طرز داتا۔ 1974 ءَ اے فلم ءِ شوٹنگ بندات بیتا۔ 2 مارچ سن 2007 ءَ بلوچی کلچر ڈے ءِ موہ ءَ فلم ہمل و مہگنج اولی بر ءَ بلوچی زبان ءَ ہم ساڑی بیتا۔ انور اقبال بلوچ ءَ 70 و 80 ءِ دہائی ءَ بازیں ٹی وی ڈرامہ ءَ کار کتا۔ اشانی تہا اردو ءِ ہوری ءَ سندھی زبان ءِ بازیں ڈرامہ ہم ہواراں۔ وش نیوز، کراچی۔